سائين السلام عليڪم. سائين سهراب سومرو. نه سائين شاهرخ خان آهيان مان. شاهرخ خان؟ ظاهر آهي سهراب سومرو ته آهيان وري به پڇندا آهيو سهراب. ها مان کي لڳي پيو پري کان مان ڏٺم اهو سهراب سومرو آهي. سائين اهو توهان سان گڏ هوندو آهي نه علي گل ملاح. ها ها. اهو سائين ڪاٿي ملندو؟ اهو هتون منهنجي خيال ۾ ٻاهران آهي نه مڇي جو دڪان جيڪو اهو مجو وارو. ها ها مجو وارو دڪان ها. مڇي وارو دڪان تي ٻاهران ريڙهو هڻندو اٿئي مڇي. ها ها هتي ملندو معنيٰ. نه نه هتي نه ملندو. اڇا. هتون اهو سڌو ويندين نه هيڏي سچل ڳوٺ جي پاسي ڏي. ها. سچل ڳوٺ ۾ اٿئي اها لائبريري بينظير ڀٽو لائبريري. ها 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 معنيٰ هتي ويٺو آ. نه بابا لائبريري ۾ ٿوري ويهندو آ اهو. باقي سائين. لائبريري کان ٿورو اڳتي ويندين سڄي هٿ تي ته هيڏهون پنهل پڪوڙن واري جو دڪان اٿئي. ها سيلون جي ڀر ۾. ها سيلون جي ڀر ۾ پنهل پڪوڙن وارو جيڪو. اڇا معنيٰ هتي ويٺو آ. نه نه هتي به ناهي بابا. ٻڌايان ٿو نه تون ٻڌ ته سهي پهريان. سائين ٻڌايو نه هاڻي توهان ڪڏهن هو چئو ٿا ڪڏهن هو چئو ٿا. بابا اتان سڌو ويندين نه وري پوء سڄي هٿ تي. ها. سڄي هٿ تي وڃي وري سڌو وڃجانء. سڌو ئي سڌو سڌو ئي سڌو ويندي. جي جي. ته سامهون وري ايندئي جيڪو آ اٽي جي چڪي. ها ها ها. اٽي جي چڪي آ هڪڙي. اڇا اتي معنيٰ ملندو. اتي به ناهي اتي اٽي جي چڪي تي اٽو پيهندو آهي ڄڻ. چئو ٿا نه اٽي جي چڪيء کان ئي وري جيڪو آهي کٻي هٿ تي ويندين تون. اڇا. کٻي هٿ تي جيئن ويندين ته سڌو ئي سڌو وڃي ڪري سڌو ئي سڌو ويندي ڪري ته ٻاهران وري سبزيء جو هڪڙو ريڙهو هڻندو اٿئي هڪڙو دوست اسان جو ڇا نالو اٿس يار هن جو عبدالقادر. ها ها عبدالقادر اتي معنيٰ ويٺو آهي. نه بابا ان کان سبزي نه وٺندو آهي اهو اتي ڇو ويهندو. سائين توهان چئو ٿا نه هاڻي توهان چئو ٿا اٽي جي چڪي تي نه هوندو ته سبزي واري وٽ هوندو. اتي اتي به ڪڏهن ڪڏهن ويندو آهي ان کان سبزي وٺڻ پر هن مهل نه هوندو اتي. اڇا. هن مهل. ياد ڪيو ياد ڪيو ٿورو دماغ ۾. منهنجي خيال ۾ شام جي ٽائيم ها ها. اڇا اڇا. هي سوجهرو پاڻ وارو يار. اڙي ها ها ها. سوجهرو سورياڻي آهي نه. ها ها ها. سوجهري سورياڻيء جو گهر آ. ها. بلڪل ان جي ڀرسان ئي جيڪو آهي ان جي اوطاق آهي. اڇا معنيٰ اتي ملندو. بابا اوطاق تي به نه هوندو اتي ئي. ان ئي اوطاق جي ڀرسان ئي وري. ان جي ڀرسان ئي وري بس جو اسٽاپ اٿئي جي ٿري جو. ها ها. بس جي اسٽاپ تي تون بس ۾ چڙهه اتان. اڇا بس ۾ چڙهان. بس ۾ چڙهه اتان سڌو وڃي ڪري لهه سپر هاء وي تي. اڇا سائين. سپر هاء وي تي سهراب ڳوٺ ڏٺو اٿئي نه. ها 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 ها. آصف اسڪوائر. اڇا معنيٰ هتي ملندو. اتي ڇا بس تي ڪنڊيڪٽر ٿورئي آهي اهو جو اتي ملندو توکي يار. سائين چئو ٿا نه توهان سائين هاڻي مهرباني ڪري مان کي هڪڙي ايڊريس ڏيو نه هاڻي مان نئون ماڻهو آهيان پهريون دفعو ڪراچي مان آيو آهيان سائين مان. يار مان توکي ٻڌايان ٿو نه. ها. اتئون اڏي تي ته ڪوچ وارو اڏو آ نه جيڪو. ها ها. ڪوچ واري اڏي ۾ تون ڪوچ ۾ ويهه اتئون تون. اڇا ڪوچ ۾ ويهان. دادو واري ڪوچ ۾ ويهه لاڙڪاڻي واري ۾ دادو لاهيندئي توکي. اڇا دادو. ها. اوڏي ماما لال اوڏي ويو آ. نه بابا اوڏي نه ويو آ. پوء باقي سائين هاڻي هي ڪاٿي ملندو مان سان. بابا توکي ملندو نه هو پنهنجي گهر وارن کي ئي ڪونه ملندو آ اهي ڳوليندا وتندا ته ان وارو پٽ آيو ان ڏينهن مون کان پڇي پيو سائين هاڻي مان ٻانهن ٻڌانو ٿو ڏس منهنجو هي منهنجي شاپرن جو قدر ڪيو هي مان هاڻي ڪلاڪ ٿيو آهي توهان کان توهان ڪڏهن هيء گهٽي ڏسيو ٿا ڪڏهن سمبوسا ڪڏهن مڇي ڪڏهن پڪوڙا قرآن ڏٺو اٿئي سچي ٻڌاء ان جو گهر ڪاٿي آ؟ گهر ڪاٿي آ؟ گهر ته هي سامهون اٿس. گهر ٻڌاء گهر پڇڻ ايندو تون چوندو ملندو ڪاٿي؟ گهر هي اٿس. گهر ته هي سامهون آ نه. پوء سائين هاڻي توهان هروڀرو مان کي ائين ايوڙ ٽيوڙ گهٽيون وري دادو ڪڍيو هو وڃي. يار تون چئي ٿو ملندو ڪٿي؟ ها يار منهنجي به غلطي آ مان گهر نه پڇا ڪئي. ها نه تون چئين نه گهر ڪٿي آ؟ گهر ته هي سامهون اٿس. اڇا هي گهر اٿس. ها سامهون ئي هليو وڃيس. معنيٰ هاڻي منهنجي غلطي آ تنهنجي ناهي. ها نه پاڻ تنهنجي غلطي آ نه تون چوندو ڪاٿي ملندو. عجيب ماڻهو آ معنيٰ يار. وکر ٿورئي آ ڪو سودو ٿورئي آ ڪنهن دڪان تان ملندو. سائين پاڻ تان پهريون ئي چوان نه ته هي گهر اٿس. پهريان چوين ها نه ته گهر ڪٿي آ ان جو تون چيو ڪاٿي ملندو. ها منهنجي به غلطي آهي سائين مان ماڏي به ڏوهه ناهي. سامهون سامهون اهو گهر اٿس ئي. ٻه ٽي ماڻهو ٻيا به مليا رستي ۾ پر توکون گهٽ آهن سائين. ها. ها. سومر براڻي اڳيون تنهنجو کاتو ٿي 33,390 رپيو. ايڏو؟ ايڏو ڇرڪ ڀري ٿو. کائڻ مهل ته ٻه ٻه ٿيلهيون لوڻ جون کڻي پيو، مرچن جون پڙيون کڻي پيو، ٽافيون کڻي پيو. سگريٽ جي پاڪيٽ گهڻي آ خبر پوي پيو. هاڻي اسان بيمان لکيون بيمانون. ڪجهه استاد رعايت ڪر ڀا. ڇا رعايت ڪيان هاڻي اهو کاتو پورو ڪر باقي جيڪو نئون کاتي جو هاڻي سامان کڻي توکي ڏيان. بابا آيو ته ڇو ته ڇهن مهينن جا نه سرو جو سرو ۾ سانوڻي جو سانوڻي ۾. هاڻي نه بچي نه سانوڻي ڀا. نه بچي اهو مان سمجهان ٿو نه بچي پر هاڻي اڳنا جي لاء ته پارت هجي ئي نه. هاڻي هيئن ڪر عيد تي هڪ من ڏينداسين. وعليڪم سلام. ٻه. آء موٽو پتلو چپس جي نالي هوندي ٻه چپسان ڏيس. اڄڪلهه سائين ڏسين ٿو نه معنيٰ چپسن تي هنن تي هنن تي به جيڪو آهي سو معنيٰ نالا آهن. ته نه ٿو ڪري. هي نه. اڇا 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 او ڍول بسڪٽ ڏيس ٻه پڙيون ڀا. ڍول. ها. تو ٻه پڙي ڍول بسڪٽ ڏيس وا. هاڻي اڄ جيڪو سامان کڻي پنهنجو پيار سان کڻو، آرام آرام سان کڻو. نه ٿو ڪري. ٻه. ها صحيح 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 هو معنيٰ کٽ مٺڙا جيڪي نه آهن کا تي معنيٰ اهي اوگرايون تيز جيڪي آهن اهي ها اهي چوندو هوندو. کنگهه وارا. سمجهه هاڻي اڄ کڻو ڏيڍ هي به نه. ابا ڇڏين ته منهنجو سودو ڪڍ يار ڇڏين ته ڪڍائون منهنجا ٿا ٻچا هڪڙو بکا منٽ آهن، هن کي ڏيان. اٽو ئي نٿن. الائي ڇا چئي ٿو. ها ها ميندي مان ڪاروبار آ نه اسان جو دڪان آ نه ائين ٿورو ئي آ سڄي اسان کي خبر پئي ٿي نه ميندي. ها اها ئي آ نه پئي تو ٻه ڪڍي ڏيندومانء نه. ڇڏين ته مون کي سودو ڏي ٻاچا توکي ڏيان ٿو ادا ڏيان ٿو پيو. ها ها صحيح آ صحيح آ صحيح آ صحيح آ. توکي به هاڻي اچڻو پيو منهنجي سودي ٽيم. ٻه گهرين ٿو ته ٻه کڻ نه وري ٽي ۾ ڪاڏي هٿ وجهين ٿو. نسوار گهرائي ٿو استاد. سي ٿي وئي ٿو. باقي ڇا کپئي مانجا پيء هڪ اسان کي هن سومر بهراڻي تپايو ٻيو مٿو اچي تون بيٺو آن. ها يار هڪ اسان کي سومر بهراڻي تپايو آ ٻيو تون اچي لڳو آن منهنجا پيء ڏاڏا چاچا پرڏاڏا توکي کپي ڇا؟ امچور چوي ٿو. هي ته انب چور آهي ڇا ڪندي. شيمپو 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 چوي ٿو. شيمپو ڪاڏي آ شيمپو ڏي هن کي. شيمپو ڏسون ٿا استاد هي ٿي ٿا. هي ٻه ادا ٻيو به ڏيس هڪڙو. ٽي ڪلاڪ پريشان ڪيوسين ايتر هن کي مان 3000 جو سامان ڏئي وڃان آهي ڏيانء ٿو ڏيانء ٿو ادا به هاڻي گراهڪ هر هڪ سان منهن ڏيڻو پئي ٿو نه. نه يار پريشان به ڏاڍو ڪيو ٿي ڏاڍو ذليل ڪيو ٿي ڏاڍو تنگ ڪيو ٿي پر رب جي در ۾ زاري آ. ڪهڙو نه خوبصورت جوان آ، واهه منهنجا مالڪ واهه، جو هن کي گونگو نه ڪرين، ڇا ته شاپر، ڇا فيس، ڇا باڊي. بس وڃ يار هل، ڏهين رپين جو خير آ. خير آ توسان، ڏهين رپين جي ڪا ڳالهه ئي ناهي. ها ها بس وڃ يار. ٺيڪ آ مهرباني مولا خوش ڪندي يار وڏي مهرباني. ها وٺيس هن کي وٺ ته هن کي گل ته سهي. هي حالت ڏس ڏهين رپين جي ڪري 3 ڪلاڪ مان وري چوان پيو گونگو آ. گونگو نه هيو. هي گونگو ڀڄڻ ڏسيس هي گونگو آ.